دروت ءُ درہبات شرپمند چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ وش ءُ دراہ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی پدا منی دیما کتاب انت شعر ءِ ایراد کہ اے کتاب ءِ نویسکار انت انیس ناگی ءُ رجانک کتگ واحد بزدار ءَ۔ اے کتاب بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ ءُ شنگ کتگ 2001 ءَ۔ اے کتاب ءِ بنداتی بار ءَ ما ونتگ ات شاعری چی ءُ اے کتاب ءَ بار بار ما استوار وانان اش بہ دیما۔ بہرحال ہمے کتاب ءِ دیمتری بہر ءِ نیمگا۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ ایشی الما سبسکرائب بکن، ایشی وتی دوست سنگتاں شنگ ءُ تالان بکن۔ شاعرانہ ہیال۔ چہ شاعرانہ ہیال ءَ مراد ہما ہیال انت کہ شاعر وتی شعری تجربت ءُ زانتکاری ءِ وہدا ایشی ءَ را یک ہاسیں دروشم ءُ گوناپے بکشیت ءُ یک ہاسیں صورت ءُ بہرے ءَ گوں دیما کاریت۔ شاعری ءِ تیوگیں کار ءُ کرد بندر ءَ شاعرانہ ہیال ءِ منتوار انت ءُ ہمے شاعرانہ ہیال ءِ آسر ءُ نتیجہ ءِ سوب ءَ شاعری ءِ سجہیں کار ءُ کرد وجود ءِ نیام ءَ کئیت۔ ہر پیمیں نبشتانک ءَ ردانک بہ بیت یا لچہ، اصل ءَ یک ہیالے ءِ واہند بیت۔ شاعرانہ ہیال ہچ ہاسیں ہیالے ءِ نام نہ انت، بلکیں تجربت بزاں زانتکاری، ویل ءُ واقعہ، بزاں واردات ءُ چمگندی، بزاں مشاہدات ءِ یک ہاسیں سوہوئیں ءُ پہمتگیں وڑ ءُ بہرے ءِ وسیلہ ءَ چہ اے ہیال ودی بیت۔ کوہنیں شرگداری ءِ تہا شاعرانہ ءُ بے شاعرانہ ہیال ءُ بنگپ ءِ تہا یک پرکے دارگ بیت۔ بزاں پہ شاعر ءِ تجربت ءُ زانتکاری ءِ ہاترا کشتگیں ءُ گیشتگیں کشکے ہاس انت کہ چریشی ءَ اینگو رانگو روگی نہ انت، بلے نوکیں ایرادگیری ءِ تہا ہچ پیمیں پرک دارگ نہ بیت۔ مرچی باندا شاعر ہر ڈولیں بنگپ ءُ سرحالے وتی شاعری ءِ توکا آورت کت کنت ءُ آئی ءِ سرا ہچ وڑیں بندش ءُ پابندی نیست۔ آ چہ سائنسی شوہازکاری ءِ ہال ءُ احوالاں بگر داں نیکراہی ءُ دینی لیکہاناں وتی شاعری ءِ بنگپ ٹاہینت کت کنت۔ اصل ءَ ہیال ءِ جند شاعرانہ بیت، بلکیں شاعر ءِ پہم ءُ زانت آئی ءِ بر ءُ باہند ءُ منوئیں واک بزاں متخیل ءِ ہیال ءِ تہا شعریت ودی کنت۔ شاعر ءِ دری چاگرد ءِ تہا ہر پیمیں واقعہ ءُ راستی موجود بنت۔ شاعر ہردیں کہ اشاں وتی باہندی سرپر ءِ ہوالگاں گوں چار ءُ چکاسیت، ایشی ءِ تہا ہما ابدینیں ءُ چیریں مانا ءُ بزانتاں را نوکیں رشتگاں گوں ہمگرنچ کنت، گڑا شاعرانہ ہیال ودی بیت۔ شاعرانہ ہیال ءِ ٹہگ ءُ جوڑشت بزاں تشکیل ءِ نیام ءَ باہند ءُ منوئیں واک بزاں متخیل ہوار بنت۔ پمیشکا یک اعتبارے ءَ شاعرانہ ہیال چہ حقیقت ءُ گواچنی ءَ کمے دورتر بیت۔ شاعرانہ ہیال ءِ تہا چہ گواچن ءُ واقعیت ءَ را دور ءُ گستا بیگ ءَ اے مراد نہ انت کہ شاعرانہ ہیال ءِ بنیاد دروگیں ءُ بے بندیں تجربتانی سرا ایر بنت، بلکیں شاعرانہ ہیال ءِ منطق ءُ رد ءُ بندی چہ لس زندگی ءِ منطق ءُ رد بندی ءِ نسبت ءَ کمے دگہ وڑ بیت۔ سسا ساچی وجدان ءِ اثر ءِ سوب ءَ چیز ءُ راستیانی رد ءُ بند ءُ حیثیت کمے بدل بیت۔ چوشکہ غالب ءِ اے جہلی شعر ءَ بچار ات، سایہ میرا مجھ سے مثل دود بھاگے ہے حسد، سایہ میرا مجھ سے مثل دود بھاگے ہے حسد، پاس مجھ آتش بجھاں کے کس سے ٹھہرا جائے ہے۔ اے حقیقت ءَ ہر کس سہی ءُ سرپد انت کہ ساہگ چہ بدن ءَ دور بیت ءُ شاعر ءَ ہمے مشاہدہ ءُ چمگندی ءِ بنیاد ءِ سرا یک باہندی جاورے پیش کتہ۔ بلے ہمے باہندی جاور ءِ پیش دارگ ءِ وہدا آئی ءَ ساہگ ءُ بدن ءِ منطق پہک ءَ بدل کتہ۔ آس ءِ شوش ءِ سوب ءَ دوت چہ آس ءَ مدام جتا ءُ گستا گندگ بیت۔ ءُ ہمے پیما شاعر ءِ باہندی ترندی ءُ تاپ ءَ چہ آئی ءِ ساہگ چرآئی ءَ دور تچیت۔ چونائی ءَ شاعر ءِ بالاد ءِ ساہگ چرآئی ءَ پمیشکا دور بیت کہ اے آئی ءِ عکس انت۔ بلے شاعر ادا ساہگ ءِ دوری ءِ سوب ءَ بارت وتی بالاد ءِ سچگ ءَ گوں ہمگرنچ کنت۔ ہرکس کہ شاعرانہ ہیال ءَ را زگریں دلیل ءِ نگاہاں ءُ مادی حوالگاں گوں گندیت، گڑا شاعرانہ ہیال ءِ ارزشت ءُ بستار ءَ نہ زانت۔ شاعری چہ وجدانی جاوراں ودی بیت۔ شاعر ءِ وژن یک نوکیں گوناپے ٹہینیت کہ آئی ءِ تہا مارشتی سطح چہ درستاں جتا ءُ اکیلا بزاں منفرد گندگ بیت۔ شاعرانہ ہیال زند ءِ گواچن ءُ راستیاں چہ جتائیں چیزے نہ انت۔ شاعر زند ءُ استمان ءِ راستیاں ہر پیما کہ گندیت، ہما نتیجہ ءُ آسر ءِ سوب ءَ شاعرانہ ہیال ودی بیت۔ ہر راستی ءُ جاہے کہ آیانی سیادی گوں سائنس ءُ فلسفہ ءَ انت، شاعر وتی ہاسیں فکر ءُ مارشت ءِ سوب ءَ آیانی دروشم ءُ گوناپاں بدل کنت۔ شاعرانہ ہیال بندرا ہما وہد ءَ ودی بیت، ہردیں کہ شاعر ہیال ءَ را ذہنی ءُ باہندی سطح ءِ سرا مارت کت بہ کنت۔ شاعرانہ ہیال ءِ تہا نوکی ءُ اجکھی ودی کنگ ءِ ہاترا ضلوری انت کہ شاعر دورگند بہ بیت۔ مقدمہ شعر ءُ شاعری ءِ تہا مولانا علی نبشتہ کنت کہ شاعر ءِ ہاترا استمان ءِ گندگ ءُ ٹپاسگ باز المی انت۔ شاعر ءِ ہاترا استمان ءِ چارگ ءُ ٹپاسگ ءَ گوں پجی ءَ انسانی بوتن، بزاں فطرت ءُ انسانی نفسیات ءِ زانگ ءُ وانگ ہم باز ضلوری انت۔ اگاں شاعر ءِ زانتکاری ءُ تجربت پراہ ءُ شاہگان نہ انت، گڑا الم آئی ءِ شعری ہیال ہم پراہ ءُ شاہگان نہ بیت۔ شاعرانہ ہیال ءِ شاہگانی ءُ جہلانکی ءِ بنیاد شاعر ءِ تجربت، چمگند ءُ زانگ ءُ وانگ ءِ سرا انت۔ اگاں شاعر ءِ زانتکاری ءُ تجربت گشادی ءُ پرہمانی ءِ واہند انت ءُ آئی ءِ گت ءُ زانت ءِ واک جہلانک ءُ ایرتگند انت، گڑا آئی ءِ شعری ہیال اکیلائیں بستارے ءِ واہند بیت۔ آ ٹہتگیں ءُ بستگیں قدر ءُ کیلوانی ءُ رواج گپتگیں باہندانی کالبانی ہندا وت نوکیں کالب ءُ کیلواں ٹاہینیت۔ شاعرانہ ہیال ءِ درگت ءَ آ نوکیں ءُ تلرتوکیں مانائی پہناتاں دیما کاریت۔ چیاکہ گشاد پہنادیں تلتوکیں شاعری شاہگانیں مانا ءُ بزانتی ءِ واہند بیت۔ چیاکہ شعر ءِ مقصد تیوگا باہندی کارپد ءِ بزاں رد عمل پیش کنگ نہ انت، بلکیں باہندی ءُ ذہنی کرد ءِ ہواری ءِ نام انت۔ باہند یک ادارکی جاورھالے۔ اے ادارکی جاورھال ءَ را اگاں انسان ءِ برزتریں ءُ شرتریں زانتکاری ءَ گوں ہمدپ ءُ ہمتنگ کنان ءَ پیش کنگ بہ بیت، گڑا باہند ءِ ادارکی جاور نمیرانیں تجربتے ءِ واہند بیت۔ شاعرانہ ہیال چہ بازیں وڑ ءُ بیراں ودی بیت۔ کدی کدی اے پیم ہم بیت کہ ویل ءُ واقعہ بزاں واردات ءُ درشانی یا تاثرات شاعر ءِ دماگ ءِ بازیں تلاں بزاں سطحاں ہند گران ءَ رونت ءُ شاعر ءِ سسا ساچی بالاد بزاں تخلیقی شخصیت ءِ سرا چو نہ دیتگی بزاں غیر مرئی وڑے ءَ چاپ بوان ءَ رونت۔ ہردیں کہ آ سرجمیں جاور ءُ صورتے ءِ گرگ ءَ نزیک بنت، آ شاعر ءِ شعور ءِ تہا وتی موجود بیگ ءِ جار ءُ ڈاہ ءَ جننت۔ شاعر ہمے درشانی گوں ویل ءُ واقعاناں یک رک ءُ دیمے دیان ءَ اشاناں لبزانکی دروشمے بکشیت۔ باز برا ہچ لبزے یا درشانیگے شاعرانہ ہیال ءِ سکین گرگ ءِ سوب ٹہیت ءُ درانگازی ءِ وہد ءَ شاعر ایشی ءَ را یک سرجمیں گوناپے ءَ گوں دیما کاریت۔ اے راست انت کہ شاعرانہ ہیال ءِ مال ءُ مڈی چہ جاہیگیں دنیا ءُ جندی تجربتاں ودی بیت، بلے باز وہد ءَ دگرانی نوشتانک ءِ وانگ ہم شاعر ءِ اندر ءَ یک باہندی سرپرے ودی کنت۔ آ دگرانی زانتکاریاں چہ اثر زیریت ءُ ہمے اثر شاعر ءِ اندر ءَ یک دگہ زانتکاری ودی کنت۔ اے جاورھال ءِ تہا شاعر ءِ تجربت گوں زندگی ءَ تچکیں صورتے ءَ گرگ نہ بیت، بلکیں دگرانی باہندی زانتکاری ءُ تجربت ءُ پدرا بیتگیں جاوراناں بنیاد ٹہینان ءَ وتی شعری ہیال ءَ ٹہینیت۔ ہمے پیما کہ شاعرانہ ہیال ءِ دلیل ءُ ردبندی بزاں منطق ءُ ترتیب چہ جائیگیں دنیا ءِ دلیل ءُ ردبندی ءَ جتا انت، ہمے پیما شاعرانہ ہیال ءِ درانگازی ءِ تہا ہم ہچ ہاسیں ردبندے نہ گواہیت۔ اے ضلوری نہ انت کہ شاعر وتی زانتکاری ءَ گوں منطقی بہرے ءَ پیش بہ کنت، بزاں سری آ وتی زانتکاری ءُ تجربت ءِ بندات ءَ پیش بہ کنت، رندا ایشی ءِ تماری ءِ منزلاں، تکمیل ءِ مراحلاں بشون دنت۔ شاعرانہ ہیال ءِ درانگازی ءِ وہدا شاعر ءِ ذہن ءِ تہا ہچ ڈولیں منطقی ردبندے نہ بیت۔ شاعرانہ ہیال ءِ ردبندی ءِ بستار آئی ءِ سرزوری ءُ ترندی بزاں شدت ءِ سرا انت۔ آ ہندا کہ شاعرانہ ہیال سرزور بیت، گڑا ہما ہندا آ وتی درشانی ءَ کنت۔ ادا بیت کہ شاعر شاعرانہ ہیال ءَ چہ بن ءَ پیش مہ کنت، بلکیں چہ نیام ءَ بنگیج کنان ءَ ایشی ءِ دروشم ءُ گوناپاں مدان مدان ءَ درشان بہ کنت۔ پہ مثال ءَ مسجد قرطبہ ءِ لچہ ءِ تہا اقبال ءَ شعری ہیال گوں منطقی وڑ ءُ بہراں پیش نہ کت، بلکیں آئی ءَ لچہ ءِ سر چہ زمان ءُ مکان ءُ شپروچی سلست ءَ گوں بنگیج کتگ ءُ چریشی ءَ ابید آئی ءَ دومی لیکہ دیما آورتگ انت۔ لچہ ءِ گڈسری شعر ءَ چہ معلوم بیت کہ شاعر مسجد قرطبہ ءِ گورا جک اوشتاتگ ءُ پگر ءُ سوج کنگ ءَ انت ءُ دریا ءِ تچوکیں چولانی تہا باندات ءِ عکس ءَ گندگ ءَ انت۔ بس جاورال تہا لچہ ءِ گڈسری بند ءَ را بنداتی بند بیگ باید ات، بلے شاعر ءِ ہیال ءِ درشانی ءُ درانگازی ءِ رد ءُ بند پہکا بدل کت۔ درائیں لچہ وتی اندر ءَ شعری ہیال ءِ یکوئی ءَ پیش داریت۔ اے ضروری نہ انت کہ شاعر لچہ ءِ تہا چڑ ءُ یکیں ہیال ءَ پیش بہ کنت۔ بازیں وہدا شاعرانہ ہیال ءِ پشت ءَ بازیں ہیال بنت کہ ذیلی ہیال گوشگ بنت۔ بزاں کہ بازیں شاعرانہ ہیال اے شرکائیں وڑا یک ہیالے ٹاہین انت۔ انچوش کہ اقبال ءِ مسجد قرطبہ ءِ تہا شاعر ءِ بنی ءُ بندری ہیال اش انت کہ آ ہر چیز ءِ جوڑشت ءِ تہا جگر ءِ ہون ءُ عشق ءِ شوش ہوار بیت، گڑا آ دمانگ ءِ دنز ءُ مجاں چہ برزتر ءُ ابدمان بیت۔ اے بندری تجربت ءِ درشانی ءِ ہاترا شاعر ءَ عشق، مرد مومن، زمان ءُ مکان ءُ دومی لیکہاناں شعری ہیال ءِ بہرے جوڑینتگ۔ لچہ ءِ ہر بند وتی جاگہ ءَ یکوئی ءِ واہند انت، بلے ایشی ءِ سرجمیں مانا ءُ بزانت توامیں بندانی نامیاتی سیادی ءَ گوں ودی بیت۔ ملٹن شاعری ءِ ہاترا کہ آ سئے بارانی گپ ءَ کنت، آیانی تہا یکے سادگی انت۔ چریشی ءَ مراد شاعری ءِ تہا غیر ضروری گیشینگ، گیشی آرگ مہ بیت۔ بزاں شاعرانہ ہیال ءِ پیش کنگ ءِ درگت ءَ بے سیتیں دراجی مہ بیت، چیا کہ وتی درشانی ءِ درگت ءَ اگاں گپ دراجتری ءِ آماچ بیت، گڑا آئی ءِ تہا منطقی کڑی الم ءَ ودی بیت۔ چیز ءُ راستیانی درانگازی ءُ بیان کنگ ءِ ہاترا ردانک زیات شرتر انت۔ ردانکار ءِ برہلاپ شاعر گپ ءُ گالواراں گونڈ کنت۔ آ ہر واقعہ ءُ تجربت ءِ سوب ءُ سر ءُ بنا چو سرجمی ءَ پیش نہ کنت، بلکہ چرائی ءَ ودی بوتگیں درشانیگ ءَ شعر ءِ تہا بدل کنت۔ آ شاعر کہ شاعرانہ ہیال ءِ جوڑینگ ءِ زیبائی ءُ نمائی ءَ چہ سہی ءُ سرپد بیت، گڑا ہر گپ ءَ وت بیان نہ کنت، بلکیں نگوشوک ءِ سوج ءُ پہمگ ءِ واک ءُ وس ءِ سرا بیسہ کنت۔ چوشکہ غالب ءِ اے جہلی شعر ءَ بچار ات۔ تو اور آرائش خم کاکل، میں اور اندیشہائے دور و دراز۔ اولی ءُ دومی گال ءِ تہا چو ءَ سیادی گندگ نہ بیت، بلے منویں واک ءِ سرا زور پر دیگ ءَ پد شاعرانہ ہیال پدرا ءُ سہرا بیت۔ شاعرانہ ہیال ءَ را بے تامی ءُ چہ ہشکیں درشانی ءَ پہریزگ ءُ ایشی ءِ تہا شعریت ءِ حسن ءِ برجاہ دارگ باز گرانیں ازمے۔ شاعر باز وہدا چڑ ءُ چہ بیان ءَ ہم کار بندیت، بزاں آ تجربت ءُ ویلاناں گوں سادگیں وڑے ءَ بیان کنت۔ مزنیں شاعر چڑ ءُ چہ ہشکیں بیان ءَ ہم شاعری ودی کنت، ہردیں کہ آ بیان ءِ رنگیں تکنیک کارمرز کنت، گڑا ماناہانی ہمے وڑیں زیبائی یے پیداک انت کہ رنگیں و نوادگیں بیان چڑوئیں بیانے ءِ بیگ ءِ باوجود ہم چریشی ءَ بزتر بیت۔ رورشتی شاعرانی تہا ازرا پاؤنڈ و اردو شاعرانی تہا اقبال ءَ اے تکنیک باز گوں ہنرکاری ءَ کارمرز کتگ۔ چہ مقطوعات ءِ شاعری ءِ تہا دو مطلبی ابہام ءِ ودی بیگ ءِ گمان و امکان است۔ باز وہدا شاعر اے ہیال کنت کہ آ کہ ہر پیمیں زانتکاری پیش کنگ ءَ انت، نگوشوک چر آئی ءَ سہی و سرپد انت و ہمے گمان بریگ بزاں مفروضہ ءِ سوب ءَ شاعرانہ ہیال ءِ ٹہینگ و تماری ءِ پند ءِ نیام ءَ ایشی ءِ بازیں منزلاں ڈالچار کنت کہ نگوشوک ءِ منوک واک شاعرانہ ہیال ءِ جتا جتائیں کڑیاں وت ہمگرنچ کنت۔ بلے نگوشوک ءِ منوئیں واک ہم وہد ءِ سرپر نیام ءَ کیت۔ ہردے کہ شاعر وتی زانتکاری ءِ تہا ہمینکہ ترندی ودی کنت کہ نگوشوک داں وتی اندر ءَ ہما پیمیں باہندی سر و پر بہ ماریت۔ شاعرانہ ہیال ءِ تہا دو مطلبیگی ءِ بازیں سوب بوت کنت۔ گڑدے وہد ءَ چوش ہم بیت کہ شاعرانہ ہیال شاعر ءِ تجربت ءِ سرجمیں بہرے جوڑ نہ بیت و ایشی ءِ بازیں ٹکر یک نامیاتی یکوئی ءِ صورت ءَ دیما کیت۔ شاعر ہردیں کہ اے وڑیں شاعرانہ ہیالے پیش کنت، گڑا آئی ءِ تجربت ءِ ہامگ و نہ پہمتگ بوگ ءِ سوب ءَ بزانت و مانائی ودی کت نہ کنت۔ پمیشکا نگوشوک ءِ ہاترا اے ممکن نہ بیت کہ آ چرائی ءَ باہندی ہمتواری و ہمدپی یے ودی بہ کنت۔ اے راست انت کہ شاعر جندی ویل و واقعہ و تجربتاں پیش کنت۔ آ وتی چپ و چاگرد ءَ وتی جند ءِ ہوالگاں گوں گندیت۔ آ ہر پیم ءَ کہ تجربت و چمگنداں چہ اثرمند بیت، آیان ءَ ہما صورت ءَ وتی شعر ءِ تہا اند کنت۔ شاعر اگاں جندی ویل و واقعہ و تجربتاں چڑو جندی ہوالگاں گوں پیش کنت، گڑا آئی ءِ شاعرانہ ہیال ءِ رسانک بزاں ابلاغ پیلویں صورت ءَ بیت نہ بیت۔ شاعر اگاں تجربتاں غیر شخصی صورت ءَ پیش مہ کنت، گڑا چریشی ءَ دو مطلبی پیدا بیت۔ شاعرانہ ہیال ءَ را درانگازی ءِ وہد ءَ گوں ایشی ءِ دری ہمگرنچیاں بزاں متعلقات ءَ گوں پجی ءَ پیش کنگ ءَ روت۔ شاعر ءِ کار شخصی و باہندی بیگ ءِ برہلاپ استعاراتی، میٹاپوریکل بیت۔ شاعرانہ ہیال ءِ سیم و سندانی گیش و گیوار یک بلاہیں اڑاندے۔ گیشترانی نزیک ءَ شاعر ءِ مقصد و مراد باہندی ویلانی پیش کنگ انت۔ اگاں ایشی ءِ تہا عقلی چیزاناں ہوار کنگ ءَ بروت، گڑا ایشی ءِ تہا شعری مڈی بزاں سر کم سر کیت۔ ایشی ءِ مراد و مقصد ایش انت کہ شاعر ءِ جوڑشتی کار گونڈیں چکرانی تہا کار کنت و شاعر لہتے کشکانی تہا قید بیت۔ شاعر ءَ را چڑو لہتے ویل و واقعانی چاگرد کنگ ءِ مقصد شاعری ءِ کارپڑ ءَ را گونڈ و چاگرد کنگ انت۔ برزتریں شاعری چہ باہند و ذہنی کار و کرد ءِ شریں ہوری ءِ سوب ءَ ودی بیت۔ شاعری ءِ تہا فکری عنصر کشگ نہ بیت۔ شاعر اگاں وتی اگدہ و منصب ءَ چہ آگاہ انت، آ چڑو باہندی کارپداں بزاں رد عمل پیش نہ کنت، بلکہ شاعرانہ ہیال ءَ پراہ و شایگان تر کنت کہ اودا آ وتی دور و باریگ ءِ تیوگیں اڑاند و انسانی زند ءِ شریں رژن و راستیاناں شعری ہیال ءِ بہرے ٹاہینیت۔ بلے فلسفہ، راجدپتر، گت، مابعد طبیعات و دومی علم و زانتاں شاعری ءِ تہا ہور کنگ ءَ گوں شاعری ءِ تہا فکری برزی ودی نہ بیت، داں وہدے کہ آ شاعرانہ ہیال و شاعر ءِ مارشتانی سرجمیں و المیں بہرے جوڑ مہ بیت۔ شاعرانہ ہیال ءِ سرپد بوگ و چہ ایشی ءَ چس و لذت زیرگ ءِ ہاترا ضروری انت کہ لبزاناں چہ شاعرانہ ہیال ءَ سندگ مہ بیت۔ چہ لبزانی ردبندی ءَ معلوم بیت کہ شاعرانہ ہیال ءِ سرا داں چہ حد ءَ شاعر ءِ دست سوگو و سک انت۔ شاعر ءِ زانتکاری، بندری معلومداری و تجربتانی ہواری ءِ نام انت۔ دومی لبزانی تہا چوش ہم گوشگ بیت کہ اے ہاسیں ساہت ءُ پاس ءِ تہا مارشتی، باہندی ءُ عقلی آگاہی۔ لبز ہمے آگاہی ءُ سرپدی ءِ جتا جتائیں تلگ انت۔ شاعرانہ ہیال ءِ ول ءُ گرنچ لبزانی کماہگ ءَ گوں پدرا ءُ سارا بنت۔ شاعرانہ ہیال ءِ مانا ءُ بزانتانی سرپد بوگ ءِ ہاترا المی انت کہ لبزانی مانا چرائی ءِ کماہگ ءِ ہوالگاں گوں گندگ بہ بنت کہ شاعر ءَ آ ہاسیں لسانی قالب ءُ سانچ ءَ ٹاہینتہ، آ کجام لوٹ ءُ گزرانی آسر ءُ نتیجہ انت۔ ولیم ایمسن نوشتہ کنت کہ ہردیں کہ نوشوک ءِ ذہن لبزاں قبول کنت، گڑا لبز دماگ ءِ تہا گوں آزادی ءَ ژلینگ انت۔ لبزانی ژلینگ ءَ چہ ایشی ءِ بازیں مانا پدرا بنت۔ شاعرانہ ہیال ءِ سرپد بیگ ءِ ہاترا مارا نہ ایوکا ایشی ءِ بیان کتگیں بہر ءُ ٹکراناں دماگ ءِ تہا ہند دئیگی انت، بلکیں اشاناں باہندی وڑا وتی کنگ ءِ کوشست ہم کنگی انت۔ اے کرد ءِ تہا دماگ ءِ ایرادگری، لیاقت ءُ قابلیت ءِ نسبت ءَ باہندی واکانی کاربندگ المی انت، چیا کہ چہ باہندی بیر ءُ وسیلہ ءَ شاعر ءَ را چمچاری ءُ زانتکاری ءِ پہم رسیت۔ ایشی ءِ مال ءُ مڈی، شے، ٹکر ءُ زانتکاری صورت ءَ تار ءُ پتار ءُ شنگ ءُ شانگ بنت۔ آ انسانی رشتگانی پر وتی سیادی، تجربتانی نازرکی ءُ ملوکی ءَ را چہ آ یک ہاسیں ءُ شرکائیں کردے امتزاجی عمل ءَ گوں شاعرانہ ہیال ءِ صورت ءَ بدل کنت۔ شاعرانہ ہیال تماری، بزاں تکمیل ءِ تہا شاعر ءِ جند ءِ تجربت ءُ آئی ءِ چپ ءُ چاگرد ہر دوئیں ہور بنت۔ آئی ءِ ذاتی تجربت شاعری ءِ تہا چڑو یک نپرے ءِ ہاسیں تجربت ءُ زانتکاریانی نام نہ انت، بلکیں آئی ءِ دور ءُ باریگ ءِ مزنیں تجربتانی یک بہرے زانگ بیت۔ اگاں شاعر ذاتی تجربتاناں استعاراتی بہر ءَ پیش مہ کرت، گڑا آئی ءِ تجربت ءِ کار پڑ تنگ ءُ گونڈتر بیت ءُ دومی پلو ءَ آئی ءِ تجربت ذاتی ءُ شخصی حساب بیت۔ مزنیں شاعر شاعرانہ ہیال ءِ جوڑشت ءِ تہا یک باہندے ءِ سرا نہ اوشتی، بلکیں ہر وڑیں باہنداناں شاعرانہ ہیال ءِ تہا پیش کنان ءَ سرجمیگ ءِ بزاں جامعیت ثبوت دنت۔ اگاں آئی ءِ فکر ءِ کار پڑ چہ ذاتی تجربتاں بگر داں سائنسی ءُ فلسفیانہ راستیانی واہند بیت، گڑا آئی ءِ بنگپ ءِ تہا شاہگانی ودی بیت۔ شاعرانہ ہیال بندر ءَ مزنیں شاعراں را چہ کستریں یا روایتی پیمیں شاعر ءَ پرک ءُ میم دار کنت۔ شرمنداں، اش ات مئے مرچیگیں سرحال، شاعرانہ ہیال۔ آؤکیں روچ ءَ ما وانیں کتاب ءِ دیمتری نبشتانک ءَ شاعرانہ زانتکاری۔ بلے اگاں شما مئے چینل انگت ءَ سبسکرائب نہ کتگ، تہ ایشی ءَ الم ءَ سبسکرائب بکنے، ایشی ءَ گوں وتی دوست ءُ سنگتاں شنگ ءُ تالان بکنے، تاکہ زبان ءُ لبزانک ءِ دیمرئی ءَ شما اے جہد ءِ تہا وتی کرد ءَ، وتی بہرشت ءَ ہوار بکنیت۔ گڑا تا آؤکیں مراگشے ءَ ما چہ شما موکل لوٹیں۔ گڑا وتی کستریں ساہ خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار ءَ باہوٹ ایت۔